ጥዕና ብለይ ከመይ ትውዕሉ ክቡራት ተመልከትና 12 ሰዓት ኮይኑሎ ካብ ሰዓት እዚ ጀሚሩ መኣዲ ዜና ኢቲቪ ትግርኛ ናባኹም ክበፅሕ እዩ ምሳና ብምዃን ንኸተከታተሉና ብክብሪ ንዕድም። ኣብ ዝሓለፈ ሰሙን ሓቂ ኢትዮጵያ ንዓለምለኸ ማሕበረሰብ ንምርዳእ ብዙሓት ስራሕቲ ከም ዝተሰርሑ ወሃቢ ቃል ሚኒስቴር ጉዳያት ወፃኢ ኣምባሳደር ዲና ሙፍቲ ተዛሪቦም። ኣምባሳደር ዲና ሙፍቲ ኣብ ዝሃቦ ሰሙናዊ መግለፂ ሃገራት ምስ ኢትዮጵያ ሓቢረን ንምስራሕ ዘለዎን ድሌት ከም ዘርኣያ ተዛሪቦም። ምጥያሽ ሓድሽ መንግስቲ ስዒቡ መራሕቲ ሃገራት ፖላንድ፣ ቤልጅየም፣ ፊንላንድ፣ ደቡብ ሱዳን፣ ቻይና፣ ቬንዙዌላ፣ ሩስያ፣ ቻይና፣ ሰሜን ኮርያን ካልኦት ብዙሓት ሃገራትን መልእኽቲ እንኳዕ ደስ በለኩም ኣመሓላሊፈን እየን ኢሎም። ኣብ መበል 39 ኣኼባ ፈጻሚ ስራሕ ሕብረት ኣፍሪካ እዋናዊ ኩነታት ኢትዮጵያ ዝምልከት ነተን ሃገራት ገለጻ ከም ዝተገበረ እውን ኣብሪሆም ኣብ መግለፂ እዮም። ኣምባሳደር ዲና ኢትዮጵያ ኣጋጢምዋ ዘሎ እዋናዊ ፀገም ሰላም ንምፍታሕ ሓድሽ ፍኖተ ካርታ ከም እተቐርብ ብምግላፅ እውን ተዛሪቦም እዮም። ኣብ ዝሓለፈ ሰሙን ሕብረት ኣውሮፓ ዝሓዞ ዝተጋገየ ቅዋም ንምትዕርራይ ምክትል ቀድማይ ሚኒስትርን ሚኒስትር ጉዳያት ወፃን ኣይተደመቀ መኮንን ምስ ኣቦ መንበር ናይዚ እዋንን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ስሎቬንያን ከም ዝተዛተዩ ኣብሪሃም። ግብረ ራዕዲ ሕወሓት ሓገዝ ፅዒነን ዝኸዳ ልዕሊ 420 ተሽከርከርቲ ናብ ተግባር ኩናት ከም ዘውዓለ እውን ኢትዮጵያ ነቲ ሕብረት ገሊፃ እያ ኢሎም። ምስ ጉጅለ ልኡኽ ስዑድ ዓረብ፣ እስራኤልን ደቡብ ሱዳንን ልዝብ ከም ዝተገበረ ዝገለፁ ኣምባሳደር ዲና ሕብረት ኣውሮፓ ኣብ ኢትዮጵያ ዝሓዞ ዝተዛብዐ ቅዋም ንምትዕርራይ ስራሕቲ ዲፕሎማሲ ከም ዝተሰርሑ እውን ኣፍሊጦም እዮም። እዋናዊ ኩነታት ሃገር ኣመልኪቱ ካብ ኮሚኒኬሽን መንግስቲ ዝተዋሃበ መግለፂ። ካብ ዝሓለፈ ሰሙን ጀሚሩ ጉጅለ ራዕዲ ሕወሓት ዘለዎ ሓይሊ ኣኪቡ ኣብ ክልላት ዓፋርን ኣምሓራን ሰፋሕቲ መጥቃዕቲ ምኽፋቱ ይፍለጥ። በዚ መጥቃዕቲ ዙይፅ እንወት ንብረትን ህይወት ዜጋታትን ምጥፍእ እውን ይዝከር። ንቡር ምንቅስቓስ ክተኣጓጓልን ዝተመዛበሉ ወገናት ረድኤት ከይበፅሑም እውን እንዳገበረ እዩ። ጀግና ሰራዊት ምክልኻልን ካልኦት ኣካላት ፀጥታን ነቲ ወራሪ ሓይሊ ብግቡእ እናመከቶም ከም ዝርከቡን ተገሊጹ። ጸላኢ ህዝቢ ዝገብሮ ዘሎ ዘሕብን መኸተ ብፕሮፓጋንዳ ሓሶት ሓራ ከባቢታት ከም ዝተትሓዙ ብምምሳል እናቅረበ ከም ዝርከቡን ተገሊጹሎም። ሕብረተሰብ በዚ መፍረሲ ፕሮፓጋንዳ ሓሶት ጸላኢ ከይተደናገረ ዝጀመሮ ምውሓስ ህላወ ሃገር ብምቕጻል ከባቢኡ ብንቕሓት ክሕል እውን ይግባእ ተባሂሉ። ካብ ከባቢታት ኩናት ወፃእ ዝርከቡ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ነዚ ታሪካዊ ተጋድሎ ዘለዎም ኣጋርነትን ደገፍን ኣበርቲዖም ክቕጥሉ መንግስቲ ይፀውዕ ኢሎም። ግልጋሎት ኮሚኒኬሽን መንግስቲ ፌደራላዊ ዲሞክራሲያዊ ሪፐብሊክ ኢትዮጵያ። ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ሓይሊ ባሕሪ ክትሃንፅ ዝጀመረቶ ምንቅስቓስ ፖለቲካዊ ልዕልነት እቲ ዞባ ንምሕላው ወሳነ ብምዃኑ ኣብ ዓይኒ ሃገራት ምዕራብ ኣትያ ይበሃል። ኣብ ኢትዮጵያ ተለኣኺ ንምፍጣር ዝገበርዎ ፃዕሪ ብዘይምዕዋቱ ካብ ወፍሪ ሚድያ ክሳብ ምፍርራሕን ፈኸራን ምጥንኻሩ ካልእ ምርኣይ እዩ ይብል ጸብጻበ ሪፖርተርና ቶማስ ሃይሉ የብርሃ ኣባድ ከስዕቦ እዩ። ሃገራት ኣውሮፓ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ተናቢበን ወፍሪ ሚድያ ፍቕራን ምፍርርሕን ናብ ፀሓየን ብስም ዲሞክራሲን ሰብኦ መሰልን ሃገራት ዘፍረሳ ኒዮ ሊበራሊዝማውያን ሕዚ እውን ኣብ ልዕሊ ኢትዮጵያ እናገሶም ይርከቡ። እዚ ድማ ኢትዮጵያ ኣብ ቀርን ኣፍሪካ ዘለዋ ተደማፅነት ኢሉ እውን ቀይሕ ባሕሪ ንምጥቃም እናረኣየቶ ዘላ ምንቅስቓስ በተን ሃገራት ኣይተፈትውን። ንኢትዮጵያ ስትራቴጂካዊ ቦታ ዝኾነ ወደባት ቀርን ኣፍሪካ ጅቡትን ኤርትራን ካብ ደቡብ የመን ዝፍለ መሕለፊ ኣውሮፓውያን ዝደልይዎ እዩ። ኣብዚ መሕለፊ ባሕሪ ዝሓየለ ድማ ልዕልና ግብፂ ምሕለው ዝኾነ ስዊዝ ካናል ብዘይ ዝኾነ ሓይሊ ይቆፃፀር ማለት እዩ። እዚ ሓጓፍ ባሕሪ 10 ሚታዊ ዝኾነ ዕዳጋ ነዳዲ ዓለም ዘመሓላልፍ እዩ። ብፍላይ ካብ ሃገራት ዕራብ ናብ ሃገራት ምዕራብ ዝኸድ ነዳዲ ቀንዲ መተሓላልፊ ዝኾነ እዚ መስመር እዩ። ኣብ ክልቲኡ ጫፍ እቲ ባሕሪ ዝርከቡ ሃገራት ብኩናት ዝተረኸሙ ብቁጠባ ዝደኸሙን ሃገራት እዮም። ክሳብ ዛጊድ ኣውሮፓ ቻይናን ኣሜሪካን ኣብ ጅቡትን ሶማልን ሰራዊትን ካብ ምስፋር ሰጊረን ኣልመንዳ ሓጓፍ ባሕሪ ጠመታ ይገብራሉን። ኢትዮጵያ ሃገራት እቲ ዞባ ተሓባቢራ ልዕልና ቀይሕ ባሕሪ ንምምላስ ሓይሊ ባሕራ ንምምሕዳስን ስራሕ ክትጅምር ምንቅስቓሳ ጸላእቲ ኣብዚሑ። ናይዚ ምክንያት ኢትዮጵያ ኣብ ሓጓፍ ኣልማንዳብ ሓይሊ ባሕሪ እንተዋፊራ ምስ ግብፅን እስራኤልን ዝንሓናሕ ስትራቴጂካዊ ልዕልና ስለ ትሕዝዩ። ንኣብነት ግብፂ ኢትዮጵያ ክወርር እንትብል ኢትዮጵያ ሓጓፍ ኣልመንዳብ እንተዓፅያ ናብ ስዊዝ ካናል ዝግበር ምንቅስቓስ ደው ዘብል ዓቕሚ ይህልዋ።
أزوجة عتنا جبت رحلة خونة سينما العالمي ترف كاب فارس العلو بغيح بحري ميترنارين أتلانتيك ناقواريزو إندسترتات أوروبان أمريكان زمجب كربنا داري يعطس إمالتيو سلازي أبزحة قوافز في الترح حيل بحري إتيبيا عبي عقمي يهب مالتيو سي آي إيز تفالت كارسل لأمريكا بكلتشن عسد تخلطن أمت مهرت علاوي أبز قابرو سند جيوغرافيك أون إتيبيا بزبر رأسي أبز سفرو جحوف أبشحن تشعتميتن حمسان كلتن إرترا مس إتيبيا موه حدا ملكيتو إتيبيا بقال من داب زحلف من كسغاس نداري مكوسسار يخ يبل حالی ایر فدرالی اب مقالن خوابی آن زوست دوم زلو سگمتی عامل تو کجلا رعجن مدخمن ز علمن نزهات علامازه جبران مخانم گلیتم به تمساسالی سگمتی دبدب ایر قدیم خواب مساده نت کجلا رعدی متقع ز دخمه و تدر و سگمت مخانی گلیتی بلز ابز اب ریپورتر ناکوسن برهانو یبرها بادی حيل أير فيدرئي أبز سومون مقلن كبابيان أبز قبرو دبداب هوحات النممرتن موهللن أعطواري تكاملوزن بروبوتاتات عنيلو حيل أير فيدرئي زواصدو سقمتي بساين سخونات استفلاليو كبابتات بمخانو من كسغاس اتكوجل دو زبلون محزوت مرخب تماعخنات اتكوجل زتتابع مرداتان كراكب باستفلاليو من قدي والان تزعرا اتحكي دبداب أير نسوحات زي علم أيو تباهلو قبر رعداويان يواغا أي زبل من قسط أمريكا أبز حلفو عسر عمتات قبر رعداويان زبلوم كجلتاتين كسع أصلو يلوز زفاليو هاجرات سوريا أفغانستان ليبيا يمن السودان سوماليا سفحتي دبدابات أير بمقبار زفلاليو فابريكاتات مندرات أعني ييلو از خمزید کلّو استفرالی هجرت مرخبت معقنات ربح ان کحلوا آب استفرالی هجرت دب دب ایر زجبرو خوینم حال ایر فدرایی منگستی بجبر عدی زفرادو حکومت حجز خونات زجبرو لوبوتات انتعنی نجاح این بود حد راوس اینس به محاور دهنات استفرالی کبابتات لعل عقمی کیف ریو کدیم خم عناو استلام دوال انتخونه منگستی چی پیات مسافر متکات انتفت متزاب عمر دعتن حلف یوم استفرالو معرباویان بعلم انتفت سموت خکلی نایبلو من محدار أمريكا أب سوريا بأشحات تصور تبدأ بأجير بفلاي أب مبرق سوريا بإيران يحجزوا انزبلهم من لشتات تحستو أيوم زبالتهم عبيتن ساتاتن من دراتن سقمتي زواسلتن تخون بحافشة أب سوريا من محدار أمريكا بأجيرات تكونات لعلي سسان شمونتن شحنة توكتي كاب أجير ناب سوريا سديدو يوم حيل أجير فيدرئي أب مغلزة كايرو تبدأ أب تقراي هوحات أتصور خونات زوحلون زسجن اللون قبل علاوة جزء إتيبيا زرك بيوز بلنتخن من محرر أمريكا أبز حلف عسر عمتات زوسر أمة قعدتات أير قبل علاوة جزء زي كونس أبكال أتحقراتيو إتيبيا بدليت توسن وجلات فرس هاجر أيكونتن قبلو أب كل العفار كتما سمرة وجل رعد حوحات ببخابي وأب العلو نزوهان يبزح زل قتلة وجحلة بمقام السلف زوات ونبرت قليت أم يتم السلفينيات حوحات أب العلو نزوهان يبزح زل تفت أب بمقام أب زكايرو سلفي محبر سب علم كي تكبر إت وجل رعد نخرد حتي تم أب تسلم أو سلفي نحنا عفار توتن رهلنا إتيبيا أي تفرسن أي تدفرن جبل ملقتات أجاوي أبل على نتنازو خنا أكل إيدو كأتوين فك دنوني لهم توم سلفينيا تاتا كم سبسكرايب ريبورترنا أبل ملقيتا عبي قدف هداسة إتيبيا أبو ورح حدار كلتشن عصر تربعتن عامة مرد حيلي كامزة فلفل وانا ديريكتر متحبار هزباو تصادفو أتقدب دكتور أرقاو برح قليت أم مجمار مفلفال حيلي إلتريك تقدب هزب إتيبيا بهافتون بنبرتون زسرحو قدب فرياتو زر إلو مخانون قليت أم يام عامة مولو هزب إتيبيا بهافتو بقلبوتو بجنزو زسرحو قدم سامي و كجمر مقانو غرئيو دحرق أو ورح حدار حيل إلكتريك كفلفليو زي عبي سقمتي نقدميتيو عبيتو انتايو برقست قدم نوعلو عبيييو شد الشحن أربعة مئتين خمسة ميجاوات حيل إلكتريك
مفناوي وانا علامو تزعبي قدب افريقا ازه هداسي قدبي قدب هداسي اتيبيا كابت حتمن بابرو زوت يزبلو توم وانا دايريكتر اتيبيا ويان بزعرم كلوات ازه خلو مخانم زرقا قطع مخانون ابريهاميام كعزي اتيبيا بلغحن ب حجزن وصنعي وصاتني أساس إيات النافر نيران موالي كالي فرق ها فرق هاجر بجت كوس أزمة حجزات ينيرو بلغحون مالتي حزقن زي يتم يمسحنا هاي ما عملنا نيلوت أنان كوس كلنا نورا يوس أنان حزقن بوعلتنا صعري تقوينو جن كنوت سنخلينا زي مرأيايو سلازي سقعتني نت ما نم جزي خمسة يقل قل النار إنا لنا داوم سقعتني نت حزوة زمس جمدات له حنكا كاد عسركا كيس معقول أو كوس السركا أو كوس السرتم زلكحون حق الزهون زقتوا كهونة تاتي نيرو بس مخنيات زي معقولنا حزقن بنا هنا سعري كن معقول مخانا زرقا قصي لنا تي وانا مرقتو نقدميت بزخوان من قدي عمينا ودسب سلطينو بس حوالو توحالة درجة كن بس حنق المخانا زرقا قصي أمريكان هجرات أفريقا فرياتن كابل أرض نز آن زيتوا كابل زهب تعدلن إثيوبيا خيط سرزا زيت فلاليو ديبلوماسيا وزعراتي قبر كم دلو تقليتم أمريكان إثيوبيا كاب آقوا أنت سرزا تربحت عدل سرح زخونو تحوت أتو زلو ومكفالات حبرة سبب في اللي تقود أتي زقبر مخانو ون تقليت الله نز أبز أبري بورترنا قدست مامو يدي قبر أمريكا أبتحت سهرة نزر كبه هجرات أفريقا فريتا كاب قرص نزان قطوة كاب زهابة عدل ويدما أجوا إثيوبيا كاب تربح النتوة أن خد كون أبز جبر من قصق أسعديبو إي بي سي كات تاوزتا أساليت ونيرو بزدما أجوا أمونغو كل التهاجرات تجبر اسم معزي كونس أمريكا بسناي فقر زهابة عدل مخانو تساتا في إتزاتا علم لخت مرة مرة حق السنة كتبة بروفيسور ملاكو دستا قليزم أجوا اسم من نت هيدل أجوا اسم معي خون أمونغو كل التهاجرات ويد ما أمونغو أفريكان أميركان بدل درس تفرما عالم عالم لخصم حقا يكون زمالت أمريكا بسنة دليتا عبيت أفريكا نكس نمسلات المحقازن إلى ذهب التويو شمو بعلو أفريكا أنت معبل أمريكا ستوها بعدلي زبل التعدل تحت سهارة نزركبا سلسان شموتن حقرات أفريكا ستوها وقان تخونا أبزحا بقوب أي تتقامالون زبلو أما خاري بوليسي كتبا قدما منيستر أي تمامو مهرتو إتيبيا كاوك أربا أوان النزا كاو أقوات رخو عدل عند وسخة ممتسو حبيرون نياكل تتقامي هنا لال باقوا الدل متقام يمنشلو نياكل يتتقامن هذا اللم كن دينا إذا أكلت ربحت خوينا إنا نزبل بعدل أقوى كنت كملو كن دزق بع عين كمن زلنا كم خوين وينكن عبز حلفو عامتات جن كاب أقوى إن رخبو ربحة إن عسخي مزيو عبزو وان ناب أمريكا سردن نجبرو كاب 300 مليون دولار بس حيو أبو فرق زهون كاب أقوى عدل تربحت خوينا نخال نل أخيو مبالي كال أبز أوان إثيوبيا كاب عدل أجوان مسرز قبرت عري كاب استبجسلو على ما وتأي من قصي أمريكا تعنتو بوليتيكان مجبريت كملو كم زلو بروفيسور ملاكو دستا قالي تسميم على ما وكم جمرة جمرو هنا قصي مدعى كاب مفلم تجمرو على مو أفريقيا وأنا وحجرهم أبزلو لخوينهم تسفان خلو مسرح مفرين خلو زخل نخلو استقرت حقيو بالحرية جن مسرح يركبوا سعي بوليتيكا أمريكا ليوز بالحطة كم سعي جبان من قصة أمريكا حزوا زم حساب كن سعنتو بوليتيكا مجبر كم حدا مسرح يتكمل زلو مخانو عشان باين حنا نسهم يكون أيك حدوون من قصة خونا زفر والكا إتيبيا كاب تعدل وز أن خيت خون زتت أنا خرس رحت دبلوماسي سرح كم زلو أي تمام ممهرتو حبي رميم دبلوماسيو بكل يمنجلون ياكل بمنجس بكل كفتن يونا ترات يار الرقمنا بوغن دبلوماسي بوغن منجس تدل علو سعري قبتاري زلو بزيكازي عب عواساز اللو سبهبتي كاب إتيبيا زفر مانفاكتشورينج ساتفو سباتوون لعول سعري قبر يمزلو منجس تاميريكا نزسو قمتين توسيلو عبر كبنا حما بسلاز قبر مخانو لعلو كلو دما
كم مرد قسيس توسر قطعي بوليتيكا مفتح زب زي كونس زق عدد ديو بفلاي دماء مستقوانسي ركب زي بلدان سرحتني تاتر كانستيو كم زي قطع ترديوم سفرالي أكلات سعري يقبر يمزلو نيتيبيا كاب أقوان موزاز قبر سعري تقبارا وانت تقيرو كلو زخيل ألو تاوتس عنتون من الكايم بخلوقات أمراستات أما تتوحيبو كم زي سرحون تساتفت اتزته تزاري بوم سرحتن يهات ودوب حبرات منقستات برعدا وقجل حوحات تفلالي أكلاون سلن بوناون قرآتنا تفتصمم كمزركب تنتاني بوليتيكا جوف بريس أقالي عم إيمار آدم نزوارو دزابزا ببريه برهانا تنتاني بوليتيكا جيف بيرس ودوب حبرات منقستات سرحتن يهاتو بحيلتات حوحات كتكعون كأسرون يقبريو بزبل زجمرو مكالعي صحفو حيلتات اتي رعداوي قجلة سرحتنياتات رديئت ودروب حبرات منقستات نايم السقاي نايم مغرافن نمع التسات عبتحت قايدي بمزرح بزوحات كفعتات النافت سامو خمزر كابو ومونات فلفلاتو بمزرح عبصحفو مقادي سؤلهم عب يونسيف عادة سرحتنيا سبيشاليست حلوى مسل هسانات كاب سرح بوتقو ناب منبرئو النخدة عبزنا برلوان عب كتما مغالة بحيلتات قجلة هوحات تجاويو كساب حموشة معلتي دحري مزرحو اتي سرحتنيا ناب كل العفار ممدابو كم حدا مرأي يزرح جيف بيرت زيت رح كيكونس عبشرن كالو تكباب تاتن زتمدبو جيزياوين كومتن سرح ثانية تترديئت ودوب حبرات منقسات اتوك جل رعدي ببقوانو منقلتعن كالو تحايل زتحاوسو يساب اوي تاقبارات النافس اما خمزركب تنتاني بوليتيكا جيف بيرس يوسخ بزي مغنى الدماء قبل علي سرح ثانية تترديئت بزكاي دوزولو تاقبار جكان مخنيات سلوت منك سقاس رديئت نخي كايدن حقز زيداليو زيقاتات رديئت نخي رخبو انقفات النافت ارنكام زركب يزخاق اتوقو جلا قبل اللي سرح تنياتات ودرب حبرات منكستات نزخولو قفعزي انت فتسعم حلفت سرح اتودرب سقطاء ممراتهم يقالع تنتاني بوليتيكا جيف بيرس حلفت سرح اتودرب كونو عالم لخوين معخنات زينا نزي تاقبارزي اتوقو جلا كالعو زي ممراتهم زي تفلاليو اكالات بزعبا زي شارعو النتومن سبعو النتومن حتو انخلعلو من قدي كفيتيو كجل رعدي هوحات نيل تاقبار طفاقاتو تحابابرتي قبل عل زي كونو سرح تنياتات ودرب حبرات منقستات قفعي النافت سامة انتقصل ودرب حبرات منقستات نناي باعلو سرح تنياتات دمسي زي مسمعو بزوحات نقرات قلت سقيرو النار اي ركب زينات ايم